या रब चोन छुम एहसान हर सुफल नूरे नूरान डल खुदायन दुत फुरकान नूरे रमजान नूरे रमजान नूरे रमजान नूरे रमजान नूरे रमजान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ख़वातीन व हज़रात, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। आज हज़रत शतवु ओस दोहस शतवु रमज़ानुल मुबारक और शब यह 27 युस शुरू सपदो तो शतवुहिम सिपार यथ जन नाव छो हामीम तंजील सो करो न शुरू कह बल्कि तम बजाय करो सूरह लैलतुल क़द्र सूरतुल क़द्रस तर्जम तो तिकाज यमि रच हज मुनासबत से मुनासिब कि अत सूरह पाकस करो कशिर पे तर्जम। वलियो बोजो आयत सूरत पाक गोड बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिल क़द्र वमा अदराक मा लैलतुल क़द्र लैलतुल क़द्रि खैरुम मिन अल्फ़ि शहर तनज़्ज़लुल मलाइकतु वर्रूहु फ़ीहा बिइज़्नि रब्बिहिम मिन कुल्लि अम्र सलामुन हिया हत्ता मतलइल फ़ज्र। ख़वातीन व हज़रात, अमि सूरह पाकुक पस मंज़र युस जन बयान कर तथ मं हज़रत शमूनी गाजी सुंद ज़िक्र कर अक्सर, मगर मारूफ रवायात यम जन तारीखी शवाहिद तिमन मं सो कथ बपाय सबूत वातान कह। अलबत्ता यह कथ हेको अमकिस पस मंज़रस मं वनित कि बाज़ सहाबा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम पृछान कि ब्रोट में लुकन वंस वारिया ज़्यादा वारिया बज आसान तो तिम तथ मं इबादत करान तो पत सुरुख रू सपदित खुदायस ब्रोट कुन गछान। तो यह आम कथ, इसलिए यथ उम्मतस चूँकि वंस सठा कम बनिस्बत तिमन उम्मतन, तो इसलिए सान इबादतन हुंद कित कन सपद तथ मं बरसर तो कित कन गछ तथ मं हुरर। तो यह सोच मद्देनज़र थवित अमकिस जवाबस मं कोर अल्लाह तबारक व तआलाहन सूरह क़द्र नाज़िल। यो गोड बोजो अमिक कह अल्फाज। अल्लाह ताला फरमावान इन्ना अंज़लनाहु, इन्ना अल्लाह ताला फरमावान असी। आम इंसानस कुन सातन यह कन्फ्यूजन गछान कि अल्लाह तालाहन क्या वोन असी। तो अत ज़ कथ मुफस्सिर फरमावान, अख यह कि अल्लाह ताला पनुन नाव बड़ इज्जत सहित हेवान। इथ कन कशिर पठ कुन सातन वनान अस कोर ऐ मुराद आस कुन, मगर वन अस जमह कि सेग से तम सत मुराद आसान तकरीम तज़ीम। मगर दोयम चीज़ युस जन दोयम कथ वन मुफस्सिरीन फरमावान, चूँकि अल्लाह ताला हसा पन्न फरिश्तन ते अम दो ड्यूटी पे लागान और सारी फरिश्त आसान तगदवस मज तो दौड़ धूपस अंदर, तो इसलिए अल्लाह ताला पन्ने सारी सिस्टमुक जिक्र करान। तो सिस्टमुक जिक्र यम जन फरिश्त वगैरह बाकी तमाम खास तौर हज़रत रूहुल अमीन यम जन अत मज अम दो अत मखमसस मज शामिल छे। इसलिए फरमो अल्लाह तालाहन इन्ना यानी अस बेशक अस। तो ये अस वनान अमुक मतलब गो कि तिम तमिस शरीक। मुराद यह कि यह सोरे सिस्टम हेत कोर मे, मगर वनुक अदा कि अस हज कोर। अल्लाह ताला फरमाए इन्ना बेशक अस अंज़लनाहु कोर यह नाजिल। नज़ला यंजिल अरबी पे वनान वालनस, वनान अस कोर यह नाजिल। मगर यह लफ्ज़ बड़ आम गोमुत अस कोर यह नाजिल। नाजिल लफ्ज़ अस कशिरस मं इस्तेमाल सपदान कह, वारिया कम ये दीनी उलूमन हज कथ गछ तथ मं इस्तेमाल करना नाजिल गो। मगर आम तौर कशिर पे वनान नाजिल कत पे गोख नाजिल, तो यह मनफी मानियस मं इस्तेमाल करान है गो यह नाजिल व यानी यह बलाय गई नाजिल। तो इसलिए कशिर पे लफ्ज़ नाजिल तथ मानियस मं इस्तेमाल करान यथ मानियस मं यह अल्लाह तालाहन इस्तेमाल कोरमुत छु। बेहतर छु कि लफ्ज़ नाजिल वनित अत करो एहतराज, वनो अम बदला अस वोल। तो इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिल क़द्र, पत् लैलतुल क़द्र ब्याख लफ्ज़। लैल वनान रात, कदर गई अत ज़माने अख गई तकदीर रात, ब्या गो यज़त वाजिन रात। कदरुक माने इज़्ज़त तकदीर और कदरुक ताल्लुक रूजी सत। इसलिए करो अत ज़्यादा मुनासिब तर्जम गो कदर वनान कदर मंजिलतस इज़्ज़त वाजन वज़्ज़त वाजिन रात। वमा अदराका मा गो कुछ चीज़ अदराका
ؤنی ژےٚ بٲیی ژےٚ کُس چیٖز ؤنی ژےٚ کُس چیٖز بٲیی ژےٚ تہٕ زٲنۍ رٲیی تہِ ژےٚ ہٮ۪کو ؤنِتھ اِسلیے وما ادراکا کُس چیٖز زٲنۍ رٲیی ژےٚ یہِ گوٚو لفظی ترجم مگر یہِ چھُ تیُتھ محاورٕ کہِ یُس قرآنِ پاکَس منٛز واریاہَن جایَن چھُ آمُت وما ادراکا تہٕ یہِ چھُ تِتھَے کٔنۍ یِوان وَننہٕ یِتھ کٔنۍ أسۍ کٲشِر پٲٹھۍ چھِ وَنان تعجُب خیز صوٗرت حالَس منٛز یا کُنہِ چیٖزُک بجر تھزر تہٕ تَمیُک اہمیت آسہِ ظٲہِر کَرٕنۍ تیٚلہِ چھِ أسۍ وَنان ہے بہٕ کیٛاہ وَنے ژےٚ یعنی بہٕ کیٛاہ وَنے ژےٚ مُراد چھُنہٕ یہِ زِ مےٚ چھُنہٕ تگان وَنُن مُراد چھُ یہِ زِ ییٚمہِ چیٖزُک بہٕ ذِکِر کَرے یہِ چھُے واریاہ بوٚڑ اِسلیے گژھِ ترجم مُنٲسِب بہٕ کیٛاہ وَنے ژےٚ یہِ روزِ زیادٕ نزدیٖک لیلۃ القدرِ خیر من الفِ شہر خیرُن گوٚو رٕژ چھِ الفِ شہر گوٚو 1000 رٮ۪تھ مگر مُراد چھُنہٕ اَتہِ 1000 رٮ۪تھ صرف گٔنٛزرٲیِتھ تہٕ گرٛنٛد کٔرِتھ کینٛہہ بٔلکہِ مُراد چھُ اَتٮ۪ن مُبالغہ اِسلیے وَنو أسۍ 1000 بَزو رٲژ 1000 بَزٕ رٲژ تہٕ خیر من الفِ شہر گوٚو 1000 بَزو رٲژو کھۄتہٕ تنزل الملائکۃ والروح ملائکہ چھِ اَسہِ پَتہٕے ملائکہ چھِ أسۍ وَنان ترجم کَران فرشتہٕ والروح گوٚو روح الأمیٖن مُراد چھُ حضرتِ جبریٖل امیٖن علیہ السلام بِاِذنِ رۄبِہِم گوٚو پنٛنِس رۄبہٕ سُنٛد حُکم ہٮ۪تھ پنٛنِس رۄبہٕ سٕنٛزٕ کامہِ ہٮ۪تھ اَمر چھِ عربی پٲٹھۍ واریاہَن معنیَن منٛز اِستعمال گژھان کامہِ تہِ چھَس وَنان اور اَمرَس چھِ أسۍ ترجم کَران اِذنِ رۄبِہِم گوٚو خۄداے تعالیٰ سٕنٛدِ حُکم ہٮ۪تھ تٔمۍ سٕنٛدِ نٔے حُکم ہٮ۪تھ تٔمۍ سٕنٛدۍ یِم زَن اَتھ رٲژ منٛز احکام اللہ تعالیٰ نٲزِل کَران چھُ تِمَے ہٮ۪تھ چھِ وَسان فرشتہٕ تہٕ بیٚیہِ جبریٖل اِسلیے کَرو اَتھ پنٛنِس رۄبہٕ سٕنٛدِ حُکمہٕ ہٮ۪کو ؤنِتھ بِاِذنِ رۄبِہِم پنٛنِس رۄبہٕ سٕنٛدِ حُکمہٕ یعنی پٔنۍ پانَے چھُنہٕ یہِ پَکان کینٛہہ بٔلکہِ رۄبَن چھِ یِم آسان سوٗزمٕتۍ اَمہِ پَتہٕ چھُ لفظ مِن کُلہِ اَمر پَتہٕ چھُ لفظ سلام پَتہٕ چھُ لفظ ہِیا حتہ تہٕ یُس یہِ لفظِ سلام چھُ قرآنِ پاک پَرن والٮ۪ن آسہِ پاے کہِ یہِ چھُ 3 نۄقتَن درمیان 3 نۄقتہٕ دُچَن درمیان لفظ آمُت لیکھنہٕ تہٕ 3 نۄقتَن ہٕنٛزَن دُچَن درمیان یُس لفظ لیکھنہٕ یی عربی یَس منٛز تہٕ اَمیُک مطلب چھُ یہِ تہِ آسان کہِ یہِ لفظ یُس 3 نۄقتَن ہٕنٛزَن دُچَن درمیان لیکھنہٕ چھُ آمُت اَمیُک ترجم ہٮ۪کو أسۍ دٔچھنِس سۭتۍ تہِ رلٲیِتھ کھوورِ اَمہِ پَتہٕ یِنہٕ واجنہِ عبارتَس سۭتۍ تہِ رلٲیِتھ تہٕ الگ پٲٹھۍ تہِ ہٮ۪کہون پٔرِتھ یِتھ کٔنۍ اللہ تعالیٰ چھُ فرماوان قرآنِ پاکَس منٛز ذالِکَ الکِتاب اَمہِ پَتہٕ چھِ 3 پھیرِ یِوان ترٛاونہٕ یِتھ کٔنۍ أسۍ انگریٖزی پٲٹھۍ لیکھان چھِ دِیر فور چھِ میتھمیٹِکسَس منٛز لیکھان دِیر فور 3 نۄقتو سۭتۍ اَمہِ پَتہٕ چھِ 3 نۄقتہٕ الف لام میٖم ذالِکَ الکِتاب لا ریبَ فیٖہ 3 نۄقتہٕ پَتہٕ لا ریبَ فیٖہ اَمہِ پَتہٕ چھِ بیٚیہِ 3 نۄقتہٕ یعنی 3 نۄقتَن ہٕنٛزَن دُچَن درمیان آو لیکھنہٕ لا اَمیُک مطلب گوٚو یہِ کہِ یہِ عبارت ہٮ۪کون أسۍ گۄڈنِکِس سۭتۍ تہِ مربوٗط کٔرِتھ اَمہِ برٛونٛٹھمِس سۭتۍ تہِ مربوٗط کٔرِتھ ترجم کٔرِتھ اَمہِ پٔتمِس سۭتۍ تہِ مربوٗط کٔرِتھ ترجم کٔرِتھ تہٕ منٛزَس ہٮ۪کو الگ تہِ ترجم کٔرِتھ تِتھَے کٔنۍ چھُ ییٚتٮ۪ن تہِ آمُت لفظِ سلام چھُ آمُت 2 نۄقتہٕ دُچَن ترٛچَن درمیان 2 نۄقتہٕ 3 نۄقتَن ہٕنٛزَن 2 دُچَن درمیان چھُ آمُت اِسلیے کَرو اَتھ الگ تہِ ترجم رلٲیِتھ تہِ أسۍ ہٮ۪کو یِتھ کٔنۍ تہِ کٔرِتھ مِن کُلہِ اَمرِن سلام پرٛٮ۪تھ سلامتی ہٕنٛز کٲم ہٮ۪تھ یا أسۍ ہٮ۪کو یِتھ کٔنۍ تہِ کٔرِتھ مِن کُلہِ اَمر پرٛٮ۪تھ کانٛہہ حُکما ہٮ۪تھ پرٛٮ۪تھ کانٛہہ کٲمہ ہٮ۪تھ اَمہِ پَتہٕ ہٮ۪کو أسۍ ؤنِتھ سلامُن ہِیا حتیٰ مطلع الفجر یہِ چھِ سلامتی صُبح پھۄلنَس تام اَتھ سۭتۍ تہِ ہٮ۪کو پٔرِتھ اَتھ لفظَس ہٮ۪کو أسۍ الگ تہِ ترجم کٔرِتھ مِن کُلہِ اَمر پرٛٮ۪تھ کَتھ ہٮ۪تھ سلام یہِ چھِ سلامتی یہِ راتھ چھِ رٕژرٕے رٕژر یہِ راتھ چھِ رٕژرٕے رٕژر یہِ ہٮ۪کو الگ تہِ ترجم کٔرِتھ تہٕ اَمِچ مٮ۪قدار چھِ صُبح پھۄلنَس تام ؤلِو وۄنۍ بوزو الگ الگ یِمن آیتَن ہُنٛد ترجم اَسہِ وول یہِ عزت اَسہِ وٲج یہِ عزت واجِنۍ رٲژ عزت واجنہِ رٲژ منٛز یا اَسہِ وول یہِ اَسہِ وٲج یہِ یعنی کِتاب یا اَسہِ وول یہِ یعنی قرآن اَسہِ وول یہِ عزتہٕ واجنہِ رٲژ منٛز اِنا انزلناہُ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر بہٕ کیٛاہ وَنے ژےٚ لیلۃ القدر یا یہِ یزتٕچ راتھ کیٛاہ چھےٚ لیلۃ القدر خیر من الفِ شہر یہِ یزتہٕ واجِنۍ راتھ چھِ 1000 بَدیو رٮ۪تو کھۄتہٕ رٕژ تنزل الملائکۃ والروح فیہا اَتھ منٛز چھِ فرشتہٕ تہٕ روح الأمیٖن پرٛٮ۪تھ کتھا ہٮ۪تھ نٲزِل گژھان یا پرٛٮ۪تھ حُکما ہٮ۪تھ نٲزِل گژھان یا
प्रथ खर हेत नाजिल सपदान या नाजिल बदल वनो प्रथ खर हेत वसान। अम पत करो अस सलाम किस लफ्ज़स अलग तर्जम रच रच कुछ साथ वनान रच रुत रुत न अत ब्रोट कह वनान न अत पत कह वनान समझन वोल पाने समझान यानी येमि कथ हुंद जिक्र गसान सह रुत रुत। अम पत करो अस तर्जम प्रथ रच कथा हेत या प्रथ कामा हेत वसान। अम पत हको अस अलग त करित तर्जम तो हको वनित रच रच यह रोजान यानी यह रात रोजान सुबह फलनस ताम मतल फजर सुबह फलनस ताम। अल्लाह ताला दीन असे कुरान समझनुक तौफीक, कुरान बोजनुक तौफीक, कुरानस पे अमल करनुक तौफीक। आज कुरान ची रात अल्लाह ताला दीन अस तौफीक ताकि अस अनो पन्ने फिक्र मज फहमस मज शऊरस मज खुदाई ताला सजी किताब और अम पत फिक्र फहम शऊरस मज इन पत अनोन पन्ने अमल मज। अल्लाह ताला करिन ये रात सानि खतर खर खर रच रच। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिही अजमईन।